گڏهه کي ته ڏسي ڏينهن ته سو گاهه ئي نٿو کائي. ڏسئين سوا ڏسئين سچي ڪر ۾ گڏهه کي. ڏسيس ڀا ڏسيس. اي گڏهه کي وا ٻيو ڪو مسئلو ئي ناهي گڏهه جو تون مرض پڪڙيوسي بابا. ڇا مرض اٿس؟ مرض بابا هن جو آسان آ. ڇا مرض آ؟ هن کي بس عشق جو چڪر آ ٻيو ڪجهه به ناهي. ها بابا گڏهه کي ڇا ڀلا عشق ٿيندو آ ڇا گڏهه کي عشق ڪندا آهن. عشق جو بس آخري علاج آهي بس هن کي ملائي ته بس مرض ختم. بابا هي ڏسين ته صفا ڳري ختم ٿي ويو آ بابا هن کي جهڙي به گڏهه سان عشق اٿس وڃي پرڻائيس بابا هن همراهه گڏهه ڏي کڻي ويو ان جو به اهو مسئلو هو اهو ته ناهي بابا وڃي پرڻائيس صفا چٽ ڪري ڇڏيو نه بابا گڏهن کي ڪاٿي عشق ٿيندو آ. اڙي ٿيندو آ يار چنڊا ٿيندو آ. ڇو نه ٿيندو آ گڏهه کي عشق؟ گڏهن کي ڪاٿي عشق ڇا آهي ٿيندو آ بابا هاڻي اي باٽا کڻي آيو گڏهه ٻه ڏينهن کان هي گاهه نٿو گڏهه کائي. جو بابا هي گاهه نٿو کائي عشق جو چوي چڪر ٿو عشق اٿس گڏهه جو ٿيو ويو آ. عشق بابا ٿيندو آ گڏهن کي به عشق ٿيندو آ. توکي هاڻي ڇا خبر انسان کي ٿيندو آ هن کي به. ڊاڪٽر علڻ اهڙو ڊاڪٽر آهي جو هر مرض جو علاج آهي پر هن جو علاج ملاوٽ آهي پاڻ ۾ ملائي ڏٺو آ با تنهنجو ڊاڪٽري ڏٺو آ مان. هاڻي منهنجو في ڪڍ 1000 روپيو ته ڊاڪٽر وري کسڪي وري في با ڇا جو في هاڻي. پئسا نه ٿين بابا هي چيڪر ڊاڪٽر ڇڏي معاف ڪري. نه با معاف ڇو. آ پئسا نه ٿين. وڃ با نه پئسا نه آهن. پئسا نه آهن. يار چيڪ ڪرڻ ۾ خالي هن کي پئسا ڏيان. پئسا تو وٽ نه آهن ڇو آهن ڊاڪٽر خالي هن دوائي ڏنس ٻيو ڏنس. مرض ڏيکاري خالي مرض ۾ ڇا ٿيندو. بس ڊاڪٽر صاحب ڇڏي بس. وڃ تون.